بلوچستان ءِ ضلع ژوب ءِ کش گوراں زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا ریکٹر اسکیل سرا زمین چنڈ ءِ شدت 4.0 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ جہلانکی 22 کلومیٹر چشکہ مرکز ژوب ءَ چہ 12 کلومیٹر بوتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ چیف منسٹر سیکرٹریٹ ءَ جتائیں مردماں گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مشیر بلدیات نوابزادہ بابا امیر حمزہ خان زہری، کیپٹن علی آزاد، انٹرنی پائلٹس، صوبہ ءِ دیمروی، ہوابازی پڑ ءِ گہتری، عوامی گہبودی ءُ ایدگہ اہمیں امورانی سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ صوبائی وانگ ءُ زانگ ءِ وزیر محترمہ راحیلہ حمید خان درانی ءِ کڈنی ءِ سرا بلوچستان board of intermediate and secondary education ءِ چیئرمین میر اعجاز عظیم بلوچ ءُ کنٹرولر امتحانات عابدہ کاکڑ ءَ میٹرک برجاہیں چکاسانی نیام ءَ تعمیر نو کالج ءُ گورنمنٹ ہائی اسکول شفیق احمد خان ءَ چھاپہ جتگ۔ چھاپہ ءِ نیام ءَ موبائل فون، نقلیں مواد ءُ ڈپلیکیٹ امیدوار گرگ بوتگ اَنت۔ کمشنر کوئٹہ ڈویژن حمزہ شفقات ءَ گوں صدر انجمن تاجران رحیم آغا، صدر ٹریڈ یونین سرکی روڈ نعمان کاکڑ ءَ سرکی روڈ ءِ جیڑہ ءِ سرا گند ءُ نند کتگ۔ تاجراناں نالہ ءِ صفائی، دگ ءِ خستہ حالی، تجارت ءِ درگت ءَ سرپدی داتگ۔ محکمہ موسمیات ءِ ردا 18 ءُ 19 فروری ءَ بلوچستان ءِ جتائیں دمگ زیارت، کان مہترزئی، رود ملازئی، توبہ اچکزئی، توبہ کاکڑی ءَ برف گواری، چشکہ کوئٹہ، ہرنائی، مستونگ، کانوزئی ءَ ہوار اے دگہ دمگاں ہور ءِ گمان اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ جمبریگ اِنت۔ بنجاہی دری کارانی وزیر محسن نقوی ءَ شہید لیفٹیننٹ محمد احسان اشرف ءِ کہول ءَ گوں تعزیت کتگ۔ دری کارانی وزیر ءَ واپڈا ٹاؤن ءَ شہید ءِ کماش محمد اشرف، برات محمد حنان اشرف ءُ اے دگہ کہول ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی ءَ شہید ءِ بہادری ءَ خراج عقیدت پیش کنان ءَ کہول ءِ مردمانی حوصلہ ءِ تعریف کتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءَ مروچی مثبت رجحان اِنت۔ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءَ 1,12,000 پوائنٹ ءِ حد بال بوتگ۔ 100 انڈیکس 412 پوائنٹ ودی بوان ءَ 1,12,156 ءِ سرا سر بوتگ۔ گوستگیں روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ 1,11,743 پوائنٹ ءَ بند بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم گرم بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 17 ءَ چہ 19 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان اِنت۔ شہر ءِ قائد ءَ گیش ءَ چہ گیش درجہ حرارت 30 ءَ چہ 31 ڈگری سینٹی گریڈ بیت کنت۔